مرضيء جا ماڻهو. هلو وڻ ۾ ٿا ٻڌونس، وٺي هلوس. ۽ پري پري تائين ڪير به نظر ڪونه ٿو اچي. مون کي لڳي ٿو ته ملهار پنهنجا رستا مٽائي ٿو وڃي. ته پوء هتي بيهي ڇا ڪنداسين سوڍا؟ مان چوان ٿو ته ملهار جي اوطاق تي هلي ڪم تمام ڪجي. مان ان گلاب گوهر ۽ قاسم جي منڍي ڀڃي وجهندس. روشن خان ڏاڍو ماريو اٿن مون کي سڀني گڏجي. ڪمدار ڪنڊو روشن خان سان رلجي اسان جي لاء ڪنڊو ٿي ويو آهي، پر پهريان اهڙو ڪونه هو. بابا پهريان اهڙو ڪونه هيو جو مار به ڪونه ملندي هيس. پڦي تون شادين ۾ سهرا. توهان رات جو ننڊ ڪندا آهيو ۽ مان سڄي رات جاڳندو آهيان. توهان جانو وارن سان وڙهي آيا آهيو ۽ هو به توهان سان جهيڙو ڪرڻ ضرور ايندا. اڳ ۾ به بابا کي ماري ويا هئا ۽ هاڻي ايندا ته انهن کي مان ماريندس. منهنجا ڀاء مکڻ، تون ننڍڙو آهين، تون رات جو ننڊ ڪندو ڪر. اسان جون اکيون کليل هونديون آهن. دشمن ايندا ته زنده واپس ڪونه ويندا. ڇو ته غازي باهه جو گولو آهي، باهه جو گولو. مکڻ ڀاء، پهريان اسان جي غفلت ۾ جانو وارا خونريزي ڪري ويا ها، پر هاڻي اسان هوش ۾ آهيون. جيڪڏهن هاڻي ايندا نه ته آنڊرا ڪڍي ڇڏينداسون. تون فڪر نه ڪر منهنجا ڀاء. ادا غازي، الله ڪري، الله ڪري ته اسان جي مٿان اهو جهيڙي وارو جهڙ لهي. قهر پئي ڪوڙي انائن کي، جنهن اسان جو ويڙهو ئي ويران ڪري ڇڏيو. اجايو ايترا ماڻهو مري ويا، اڃا به جهيڙو. سسئي، جهيڙو جانورن سان آخري هڏڪيء تاڻي هلندو. اڃا ته جانو ۽ وريل وارا جيئرا آهن ۽ اسان به زنده آهيون. هاڻي ئي ته جهيڙو پنهنجي جوانيء تي آيو آ. ساران چوندي سچ، پوء ڪنهن کي مچ لڳي ته ڀلي لڳي. پٽ، ٻنهي ڌرين جي جهيڙي ۾ تباهي ته ٿي وئي آهي، پر جيڪڏهن وقت وريل جو ڪنڌ ڀڃي ها ته جهيڙي جي شروعات نه ڪري ها، نه وري اڄ اسان درپدر هجون ها. چاچي، هاڻي اسان يا جانو وارا، ٻنهين مان هڪ جي ته سوڀ ٿيڻي آهي نه، ۽ جيڪو جيئندو سو وقت جو حاڪم ٿيندو. لاشن تي ڪهڙي حاڪميت هلندي، بس الله ڪري رهيل زندگيون موت جي ور نه چڙهن. ادا چاچو جيل ۾ آهي، جيسين تائين ٻاهر اچي، ادا ڪمدل توهان ڀلي رات جو ننڊ ڪيو، رڳو تون پنهنجي بندوق مون کي ڏئي ڇڏيندو ڪر ته جيئن رات جو دشمن اچن ۽ مان انهن کي ماري سگهان. منهنجا راڻا ڀاء، تون به باهه ٿو اوڳاڇين، تنهنجي عمر آهي جهيڙا ڪرڻ جي. ڇو نه، مکڻ مڙس ماڻهو آهي، مان مري ويس نه، منهنجا پلا ته ڪندو مکڻ. ابا خير گهر، اهڙيون اڀاڳيون ڳالهيون ته نه ڪر، الله سائين توهان ڏي خير ڪندو. يار ڪمدار ڪنڊو گند وڏو ڪرائيندو. ڪمدار ڪنڊو ٽڪي جو ڪمدار آهي، ان جي ڪهڙي حيثيت آهي قاسم جو هو گند ڪرائيندو. هرون ڀرون پريشان ٿيو آهين. گلاب، پر هڪ ڳالهه آهي، ڪنڊو آهي ٻه منهين بلا. گوهر، جيڪڏهن ڪمدار ٻه منهين بلا آهي ته گلاب ان جي منڍي پير جي کڙي سان چٿي ڇڏيندو. اها ڳالهه به آهي گلاب، پر روشن خان ته اڳ ئي اسان جو مخالف آهي. ۽ ٻيو ته مان هاڻي سردار ننگر خان جو ڪمدار به آهيان، مون کان ته هاڻي ويتر سڙن ٿا. مخالف ڀلي هجي ۽ ڀلي سڙي اسان تي، اسان انهن جي اڳيان نه جهڪيا آهيون. نه ئي جهڪنداسين ۽ ها اسان انهن جي پڄڻ جي لائق آهيون. هاڻي اچو ته هلون. ملهار پٽ سالار خان روشن خان اسان جي ڳچي ۾ پئجي ويا آهن. بابا سائين، روشن خان جي منڍي وڍڻ لاء اسان کي ننگر خان جي ميار لاهڻي پوندي. باقي رهيو سالار خان، ان جو سينو اسان بارود سان ڀري ڇڏينداسين. رئيس، سالار خان جو ڪنڌ اسان به وڍي سگهون ٿا. باقي روشن خان توهان جو رشتيدار آهي. هن کي ڳالهين ۾ سمجهايو ته سٺو آهي. جيوڻ، روشن خان اسان کان رٺل آهي، دل جان جي رشتي تان، سو ڀلا ڳالهين ۾ ڪيئن ٺهندو؟ بابا جيڪڏهن نه ٺهندو نه ته زندگي وڃائيندو پنهنجي. توهان رڳو هڪ دفعو ننگر خان سان ملي معاملي کان واقف ڪيوس، پوء هن روشن خان جو بلو اسان ڪري وٺنداسين. رئيس ملهار خان، بابا نبو چئي پيو ته وڏا ظالم هيا، صفا مون کي مرڻ جهڙا ڌڪ هنيا، پر بابا هن به نيمڪ ملهائڻ ۾ ڪا ڪسر ڪانه ڇڏي. هڪ هڪ ڌڪ جو انهن کان پلاند وٺندس، وات واريون گوليون ٺوڪيندوسان. سالار خان جا سوئر ۽ روشن خان جا بگهڙ بندوقن جي بک ڪري ڇڏيندس. مون کي لڳي ٿو ته ٿر ڇڏي ڪونه ويا هوندا ملهار خان. دشمنن کي ٿر جي ڀٽن ۾ دفن ڪجي ته جيئن سالار خان کي خبر پوي ته اسان ٿر جا ماڻهو دشمني ڪري ۽ نڀائڻ ڄاڻون. نه جيوڻ نه، اسان کي دشمنو ناهي ڪرڻو. ملهار، مون کي سالار سان سينا زوري ناهي ڪرڻي. بابا سائين، مان دشمني ڪري نڀائيندس سالار سان. توهان جي شرافت ڪن مهٽڻ کان سواء ڪونه سڌرندا. اڙجي ويو آهيان تو واري سوٽ مون حاڪم. ڇوري جي خبر ئي نٿي پئي ته ويو الائي ڪاڏي آ. اڙي سوڍي ۾ ته ماڻهو وارو ماڻهپو ئي ڪونهي ڪو، نه وري تو ۾. چاچا، ڪمدار اسپتال ۾ ٻڌائي ويو هو ته سوڍو روشن خان جي ڪم سان ٿو وڃي، پوء توهان پريشان ڇو ٿا ٿيو؟ اڙي هيڏي، روشن خان سوڍي کي ڀلا حج تي موڪليو آ ڇا، جو خوش ٿي کٽ جو وچ وٺي ويهي رهان؟ ضرور ڪو ڏچو ڪرڻ ويو هوندو سوڍو. چاچا، جاڏي به ويو آ خير سان واپس موٽي ايندو. تون پٺيان گهپي ڇو ٿو ڪرينس؟ اڙي ڇورا، توهان جو مٿو خراب ٿيو آهي. روشن خان توهان کي وچ آڙاهه ۾ اڇلائي پنهنجو پاڻ ڪڍرائي ويندو. توهان نه ٿا سمجهو. وڏيرن کي ته تاريخ به معاف نه ڪيو آهي ته پوء توهان انهن جي اڳيان ڪهڙي طاقت آهيو؟ چاچا، روشن خان انهن وڏيرن منجهان ناهي، جن جو ذڪر تاريخ ۾ آ. رپئي جا 12 آنا ساڳي سوچ آهي روشن خان جي. اهو روشن خان توهان جو سر کڻندو. ادا رجب، ڳالهه جو جي ڳاٽو ڌڙ پيو ڌڪا کائي، مان وري به دانهن کڻي آئي آهيان توڏي. تنهنجو ڇوڪرو اڃا نٿو سڌري، نه ته پوء منهنجو نالو به ڪوڙي اٿئي، ڪوڙي. مائي، آهين ته تون به مٿي جو سور. سوڍو هتي آهي ئي ڪونه، پوء به تنهنجي دانهن. مان به تو لاء پراڻي دانهن رکي هونديس. کوڙ گهر جا چڪر ڪاٽيا، پر گهر ۾ لڀو ئي ڪونه ٿا. هاڻي ڏٺم در کليل ته ڳالهه جو ڳاٽو وٺڻ آئي آهيان. ماسي ڪوڙي، سوڍي ۾ توهان کي ڪهڙي ڪاڻ نظر آئي جو توهان ڇوڪري جو سڱ نه ڏنو؟ هي، وڏا لال ٿا ٻرن هن سوڍڙي ۾. هي، سهڻو اٿو ڏاڍو. سمجهي ڇڏيو، ڪنول منهنجي پٽ رموء جي ڪنوار آ. متان اها وري ڳالهه سوچيندي ذهن مان ڳالهه ڪڍي ڇڏ ته اها منهنجي پٽ جي ڪنوار آ. سوڍي ۾ لال ڪونه آهن ته باقي رمو وري ڪهڙو سون جو ٺهيل آ جو ماسي ڪنول جي شادي هن سان ٿي ڪرائين. کل گهر ۾ هجي نه ته حاڪم ٻوهر ٻاهر نه اڇلائبو آ. ڇوڪرو به اسان جو ته ڇوڪري به اسان جي. توهان کي ڇو ٿو پيٽ ۾ اهو ڪلهوٽو پئيو؟ رجب، پنهنجي پٽ کي سمجهائي ڇڏ. اهي جيڪو سوڍڙو ٿي نه، ان جا ائين وڻ وڄائي ڇڏينديسانء. پوڙهي وٺندي آ ڳالهه جو ڳاٽو، ڌڙ پيو ڌڪا کائي. وڏي مائي ڏنگي آهي. سڄو ڏينهن رڳو کير کائڻا هجن پراوا هن کي. روشن خان ايترو ضمير وڃائيندو ڇو مون ڪڏهن سوچيو ئي ڪونه هو شهزادي. اڄ کان پهريان ته مان ان کي پنهنجو پنهنجو ڀاء ڀائيندو هيس پر هاڻي خبر پئي ته جيڪو ماڻهو عزت جي دشمن کي پنهنجو دوست ڪري سگهي ٿو هو ماڻهو مروء جو ماس به کائي ويندو. سائين روشن خان جي دل پٿر جي آهي. پٿر جي دل ڦاٽي پوندي شهزادي. آء ته سمجهان ٿو روشن خان جي سيني ۾ دل ئي ڪونهي. پر پر جيڪڏهن هن جي سيني ۾ دل آهي ته انسان واري نه جانور واري دل هوندي. سائين روشن خان ته مامي وارن جي به پويان پئجي ويو آهي. مون کي ته وهم وڪوڙي ٿا وڃن ته توهان جو دشمن پنهنجو دوست ڪيو آهي هن. توهان کي ڪجهه ڪري نه وجهي. ننگر خان روشن خان ۽ ان دشمن جي مان کان گهڻو آهي شهزادي. جيڪڏهن هو هو مون کي مارڻ جو سوچيندا نه، تنهنجي سيني ۾ به ساهه سڪي ويندم. بس بس منهنجي دل ۾ رڳو اهو ويچار وڌي ويو آهي ته هو ملهار کي نه مارائي وجهي. سائين ملهار، مامو مير خان ۽ منهنجو ڀاء سانول، اهي ته روشن خان کي پهريان کان ئي ڪونه وڻندا آهن. هاڻي ته هاڻي ته رهندو ڳالهه ڳڻتي جوڳي ٿي وئي آهي. سائين سانول منهنجو هڪڙو ڀاء آهي ۽ ملهار ملهار مامي جو هڪڙو پٽ. دل ٿي چوي دل ٿي چوي ته روشن خان کي هڪ ڏينهن به زنده نه ڇڏيان، پر ڇا ڪيان ڇا ڪيان شهزادي، وري به وقار جي ويري تي رحم ٿو اچي. توهان جي دل ان لاء اڃا تائين لڇي ٿي سائين، پر روشن خان اسان تي بندوق هلائيندي هڪڙو منٽ به ڪونه سوچيندو. بس بس هڪ دفعو شهزادي، هڪ دفعو ان بدنصيب سان ملي ان کي سمجهائڻ جي ڪوشش ڪندس. جيڪڏهن جيڪڏهن هو سمجهي ويو ته ٺيڪ آهي، نه ته ته موت ان جو مقدر آهي، ڪونه معاف ڪندوسانس هاڻي. سائين رب ڪندو ته روشن خان سمجهي ويندو، پر مون کي ڏاڍو مشڪل ٿو لڳي روشن خان جو اسان سان راضي ٿيڻ. ننگر خان کي پنهنجي پنهنجي وڏائي جو قسم شهزادي، جيڪڏهن ابي سان ٻولن ۾ ٻڌل نه هجان ها نه ته روشن خان ۽ ان جي ماء جون مٺيون وڍرائي پنهنجي ڪوٽ جا ڪنگرا ڪرائي ڇڏيان ها ۽ ان جي جسم کي باهه ڏيارايان ها، پر مجبور آهيان مان، مجبور آهيان ابي سان ڪيل واعدي ۾. سوڍا، خبر ناهي منهنجي پريت جو قدر تو وٽ ڇو ناهي. تون نٿو ڄاڻين ته مان توکي ڪيترو ساريندي آهيان، پر تون آهين تنهنجي درشن لاء پيرن تي پڙ باسڻا ٿا پون. محبوب سائين، تون مون سان محبت ۾ ليکا نه ڪندي ڪر. چري مان ڪٺور دل ناهيان، پر ڇا ڪيان وقت. وقت رڳو منهنجي لاء بي رحم آهي سوڍا، جهيڙن لاء تو وٽ وقت آهي، باقي محبت لاء نه. ڇو سوڍا، ڇو ٿو مون کي مجبور ڪرين؟ سهڻا سائين، تون ڪاوڙ ته نه ڪر، مون کي تنهنجي محبت جو قسم، تون روح ۾ رتل آهين ۽ مان هر گهڙي پنهنجي دل کي اها پڪ ڏيندو آهيان ته تون مون سان پرتل آهين. مجبوري آهي سوڍا، توسان جن رڌل آهي، نه ته تون جيترو مون کي ٿو ديدار لاء تڙپائين، دل ٿي چوي ته هڪ منٽ ۾ توکان منهن موڙي وڃان، پر. پر کي ڇڏ، دل جي چوڻ تي پرتل محبوب، آئنده مان ڪوشش ڪندس ته توسان روز ملڻ اچان. تنهنجي جدائي هڪ ڏينهن منهنجي جان وٺندي سوڍا، مان به هڪ ڳالهه چئي ٿي ڇڏيان، جيڪڏهن مان مري وڃان ته منهنجي قبر تي اچي لڙڪ نه لاڙجان، ڳوڙها نه ڳاڙجان. جانب، جيء ۾ تنهنجون جايون آهن، تون ايترو اداس ڇو ٿي وئي آهين؟ ڀلا توکي منهنجي پريت تي پڪ ڪونه آهي؟ يا وري تون مون کي ايترو سنگدل ٿي سمجهين؟ ساجن، سوڍي جو ساهه آهي تو ۾. تنهنجي پريت تي ايتري پڪ نه هجي ها مون کي ته ڪنول ڪيترا ڏينهن اڳ ڪمائجي وڃي ها. سوڍا، اهو تنهنجي محبت آهي جو ڪنول باغ بهار آهي. مان توکي دل جي. روز تو ۾ نوان رنگ اڀري ٿا اچن فلڪ. روشن خان کي واهه جو وڻي ٿي. خبر ناهي مان توکي الائي ڇو نٿو وڻان. مون کي ڏاڍو افسوس آهي توهان جي سوچ کان. روشن خان راڄ جو سردار آهي. مون سان شادي ڪندينء ته راڄ ڌياڻي سڏبينء. مان تنهنجي نوڪراڻي ناهيان ته مون تي حڪم ٿو هلائين. مان توکي دل جي راڻي ڪرڻ ٿو چاهيان ته نخرو ٿي ڪرين. سنگهار جو توسان نڪاح ڪونه آهي جو بهانو ٿي ڪرين. بابا کي الائي ڇو نه خبر پئي ته تو ۾ شيطان لڪيل آهي. تون پنهنجن جو دشمن آهين روشن خان. بڪواس بند ڪر نه ته زبان وٺيندوسانء. مان توسان محبت ۾ پيش ٿو پوان ته تون تارا ڦاڙي ٿي ڳالهائين. زندگيء مان دل ڀرجي وئي ٿي ڇا؟ نه گهرجي تنهنجي محبت، توکان نفرت آهي مون کي. ڀلا ڇو تماشو ڪيو اٿو؟ جيڪڏهن تون فلڪ کي پسند ناهين ته ٺيڪ آ، پنهنجو تماشو ڇو ٿو ڪرين؟ چريو ٿيو آن ڇا؟ اما، فلڪ ڀلي ڦٿڪي پوي، پر روشن خان ان کي پنهنجي ڪنوار ضرور ڪندو. ايتري ڇوريء تي ڪاوڙ ڪندين نه ته ڪونه ٺهندئي. عورت جي دل نه ميڻ آهي ميڻ. ان جي دل ۾ محبت جو مچ مچ آهي. ڪنڌ تي خنجر رکي راضي ڪندومانس شاديء لاء اما. ڳالهه وڌي گهر کان ٻاهر پهتي نه ته ننگر خان تنهنجي رستي جو پٿر ٿي پوندوئي. تنهنجي ڪري چوانء ٿي ته جذباتي نه ٿي. جهرڪيء کي ڇو ٿو اڏارين؟ جهرڪي اڏندي ڪاڏي اما؟ روشن خان ان جون کنڀڙاٽيون ڀڃي وجهندو. فلڪ منهنجي ورن کان واقف ناهي. ڇو ته مان ڪم اهڙو ڪندو آهيان جو ماڻهو پليت به ٿئي ۽ داغ به نه لڳي. ماسات نذير، هاڻي ٺيڪ آهين نه يا اڃا سور آهي هڏن ۾؟ ماسات نذير دشمن جي دل ۾ تير ٿيڻ لاء تيار آهي. توهان تيار ٿيو، مان تيار آهيان. مس وڃي هلڻ جهڙو ٿيو آهين، وري جهيڙي جي لاء تيار ٿي ويو آهين. ڇا ٿيو آهي توکي؟ اوئي هو، اوئي هو، آخر ڳالهايو ڇوري. مان به چوان جانو جي جو چپ ڇو آ؟ نوري ڀلي ڳالهائي ادا، اسان عالم وارن جي سيني مان دل ڪڍڻ لاء تيار آهيون، صرف توهان جي حڪم جي دير آهي ادا. رڳو دليون نه، دشمن جي جسم جون ٻوٽيون وارينداسين. سالار خان جا ماڻهو به اسان سان گڏ هوندا. جي هاڻي واپس اينداسين نه، دشمن جو ويڙهو ويران ڪري پوء. ماسات وڏا، سالار جا ماڻهو پاڻ سان گڏ ڇو وٺي هلون؟ اسان پنهنجا دشمن پاڻ پنهنجي هٿن سان مارينداسين. ادا، نذير صحيح ٿو چوي. دشمن سان وانگاري ڇو وڙهايون؟ جانو جن آهي. دشمن جي جان پاڻ وٺندو آهي. ماما وڏا، نذير اڃا ايترو ٺيڪ ناهي ٿيو. هن کي جهيڙي تي نه وٺي وڃو. هي ڀڄڻ ڊڪڻ جهڙو ناهي، رحم ڪيو هن تي. وڏو ڪو نڀاڳو آهين ڇورا تون. نذير ته ٺيڪ آهي، تون ڇو ٿو وات پٽين، وات پٽيا. چڱائي چئو ته مارڻ لاء تيار بيٺو آهين ماما. ڪيئن سمجهائجي توکي جو جهيڙي جي پچر ڇڏي. ڀڄنداسين ڪونه ممتاز، دشمن جي در تي گوڏا کوڙي ويهنداسين. سڀ ماري پوء اٿنداسين، تون پريشان نه ٿي. ته پوء وڃو، وارو ڪيو جانو، دير ڇو ڪئي اٿو؟ وڃو، ماريو دشمن ۽ پاڻ به بندوقن جي ور چڙهو. ادي تون اڃا به ڪونه ٿي مڙين؟ اسان جي وچ ۾ تنهنجي ڳالهائڻ جو ڪهڙو ضرور آهي؟ مامي نوري توهان کي چڱائي ٿي چوي نذير، پر سائين توهان جي ڪاوڙ آهي مامي ۽ مون تي. بابا ڇوڪري ۽ هي ڇورو ڪونه مڙندا، اسان جي پويان پٽڪو هوندو هنن جو. گاهه پي ٺڪرن جو پاڻي سڪائي ڇڏيندي آ جانو، جي هلنداسين نه مري وينداسين. بس ادا ڇا ڪيان، الله سمجهائي نوريء کي، منهنجي ته ڳالهه سمجهي ئي ڪونه ٿي. چاچا کي آزاد ڪونه ڪرائيندو، مان ته چوانء ٿو ٻيو ڪو رستو ڏسون. ٻيو ڪهڙو در آهي غازي، جيڪو هلي کڙڪائينداسين. چاچي کي سردار ننگر خان کان سواء ٻيو ڪير به آزاد نه ٿو ڪرائي سگهي. غمدل سردار جي آسري چاچا کي سزا لڳي ويندي. اسان جو روز جو انتظار به موت برابر آهي. جيڪڏهن تون مون کي نه روڪين ها نه، ڪيترا ڏهاڙا اڳ ۾ چاچو آزاد هجي ها. ادا غازي، توهان هڪ چڪر وري سردار سان ملي ڏسو. پهريان ئي توهان جا دشمن کوڙ آهن. ادا، وري نه جيڪڏهن توهان پوليس کي پنهنجو دشمن ڪيو त तव्हांजी ज़िंदगी गुज़ारणु मुश्किल थी वेंदी। इहा ॻाल्हि त गाज़ी सम्झे ई कोन थो ससुई। पुलिस सां झेड़ो असांखे ॾुखियो पइजी वेंदो। त पोइ कहिड़ो रस्तो आहे आलम खे छॾाइण जो? गमदिल को त बिलो कयो न पोड़े जो, छा सॼी ज़िंदगी जेल में हूंदो? चाची, चाचा खे आज़ाद कराइण जो हिकु ई रस्तो आहे, सिर्फ़ ऐं सिर्फ़ थाणे ते हमलो। बसि ॿियो को बि दग मूंखे नज़र नथो अचे। गाज़ी, जेकॾहिं तुंहिंजो पको इरादो आहे न थाणे ते काह करण जो, त पोइ राति ई हली थाणे खे बाहि था ॾियूं। पोइ जेको थियो। न अदा न, अहिड़ो नाहक न कयो, पुलिस तव्हांखे मारे छॾींदी। बाबा जेल कटे अलाह कंदो ईंदो। तव्हां जेकॾहिं पुलिस सां मुक़ाबिलो कंदव न त मारिजी वेंदव। गाज़ी, ससी जी बि ॻाल्हि सही आहे। तव्हांखे कुझु थी वञे त असांजो छा थींदो? असांखे बि जानू वारा जीअण कोन ॾींदा पुट। मां जो आहियां चाची, छा कंदा जानू वारा? उफट मारे विझान। मखण, जीअं मानी खणी वञे न, चाचा खे चइजांइ आराम सां कन में, राति असां तुंहिंजा महिमान आहियूं। राति थाणे ते हमलो करे चाचा खे आज़ाद कराइणो आहे, सम्झी वई न? पर होशियारीअ सां कंहिंखे ख़बर न पए। ठीकु आहे अदा गाज़ी। अदी ससी, तूं जल्दी मानी पचाए, चाचे रे खणी वञा। तव्हां जेकॾहिं ज़िद कंदव त पाण खे त माराईंदव, बाबा खे बि पुलिस मारे छॾींदी। जेको नसीब। चाची, तूं सामान ॿधी छॾिजांइ, रातो जो राति में ई निकिरणो आहे। ऐं सुबुह जो सिज असांखे रियासत पार करे पोइ उभारणो पवंदो। थर जी भिटुनि में वेही इंतज़ार करण खां बहितर आहे त राति हली दर झलियूंसि मंठार। असां हिते वेही पंहिंजो वक़्तु था वञायूं। मल्हार हथ ते हथ रखी वेहण सां कॾहिं बि कोन मरंदो मंठार। मां त पहिरें ॾींहं खां हुन ते ॾमरियल आहियां, पर अलाए छो मेहर ऐं बख़्त लवाइनि था। लवायूं कोन था, पर ॻोठ जो झेड़ो असांजो बि ज़ान करे सघे थो। इन जे करे चवां थो, ॿाहिरि मिंट मारींदासीं मल्हार खे। हाणे थर में मुश्किल मिलंदो, छो त मल्हार खे नौकर वारी मार सम्झाए छॾियो हूंदो। त पोइ राति उनखे घर में घिड़ी मारणो आहे। सुभाणे जो सिज मल्हार खे नसीब न थिए। बसि चरिया न थियो, सभु मारिजी वेंदव। वरी वरी उन ते हमला थिया आहिनि। हाणे राति जो 10 अखियूं कयूं वेठा हूंदा, असांजे पहुचण सां गोलनि जा मींहं वसी वेंदा। कुझु सोचो। त पोइ छा कयूं? कहिड़े बहाने सां मल्हार असांजे हथ ईंदो, जो न असां सिर खणूं? मां त चवां थो वापसि मोटी वञो, कुझु ॾींहंनि खां पोइ अचिजो। हाली वापसि कोन वेंदासीं मेहर खान। मल्हार मरंदो, ज़रूर मरंदो। राति उन जो मौत आहे। मेहर जी ॻाल्हि बि सही आहे। दुश्मन होशियार थी वियो आहे, तॾहिं त घर खां ॿाहिरि निकिरे ई कोन थो। थी सघे थो घर ई औताक ते पारेदार बि बीहारिया हुजनि। भले लोन कोटनि में हुजे, पर मंठार उनजो सिर खणंदो। वापसि हली कहिड़ियूं ॻाल्हियूं कंदासीं त हिन वारे बि मल्हार बची वियो न। शेर न, कोन बचंदो मल्हार। शेर, राति हली दुश्मन जे दर ते ददका कंदासूं ऐं सभु फायर सिर विञाइण वारा कंदासूं। जेकॾहिं मल्हार मरी पियो त वाह वाह थी वेंदी। जेकॾहिं अञा बि बची पियो न, वरी कुझु ॾींहुं साही करे दुश्मन जो दम वठण ईंदासीं। सालार खान जा सूअर ऐं रोशन खान जा बघियड़ बंदूकनि जे बख करे छॾींदुसि। मूंखे लॻे थो त थर छॾे कोन विया हूंदा मल्हार खान। दुश्मननि खे थर जी भिटुनि में दफ़न कजे त जीअं सालार खान खे ख़बर पवे त असां थर जा माण्हू दुश्मनी करे ऐं निभाइण ॼाणूं। न जीवण न, असांखे दुश्मनो नाहे करणो। मल्हार, मूंखे सालार सां सीना ज़ोरी नाहे करणी। बाबा साईं, मां दुश्मनी करे निभाईंदुसि सालार सां। तव्हांजी शराफ़त कन महटण खां सवाइ कोन सुधरंदा। अड़जी वियो आहियां तोरे सोट मूं हाकिम। छोरे जी ख़बर ई नथी पए त वियो अलाए काॾे आहे। अरे सोठे में त माण्हू वारो माण्हू ई कोन्हे को, न वरी तो में। चाचा, कमदार अस्पताल में ॿुधाए वियो हो त सोढो रोशन खान जे कम सां थो वञे, पोइ तव्हां परेशान छो था थियो? अरे हेॾे रोशन खान सोढे खे भला हज ते मोकिलियो आहे छा? जो ख़ुशि थी खट जो विच वठी वेही रहा। ज़रूर को ॾचो करण जो हूंदो सोढो। चाचा, जाॾे बि वियो आहे ख़ैर सां वापसि मोटी ईंदो। तूं पुठियां गहपी छो थो करींसि? अड़े छोरा, तव्हांजो मथो ख़राब थियो आहे। रोशन ख़ान तव्हांखे विच आड़ाह में उछलाए पंहिंजो पाण कढाए वेंदो। तव्हां नथा सम्झो, वॾेरनि खे त तारीख़ बि माफ़ न कयो आहे, त पोइ तव्हां उन्हनि जे अॻियां कहिड़ी ताक़त आहियो? चाचा, रोशन ख़ान उन्हनि वॾेरनि मंझां न आहे जिन जो ज़िक्र तारीख़ में आहे। रुपए जा 12 आना साॻी सोच आहे रोशन ख़ान जी। इहो रोशन ख़ान तव्हांजो सिर खणंदो। आहे कंडू आहे ॿिमुही बला। गोहर, जेकॾहिं कमदार ॿमुही बला आहे त गुलाब हुन जी मुंडी पेर जी खुड़ी सां चिथे छॾींदो। इहा ॻाल्हि बि आहे गुलाब, पर रोशन ख़ान त अॻु ई असांजो मुखालिफ़ आहे। ऐं ॿियो त मां हाणे सरदार नंगर ख़ान जो कमदार बि आहियां, मूंखां त हाणे वेतर सड़नि था। मुखालिफ़ भली हुजे ऐं भली सड़े असां ते, असां उन्हनि जे अॻियां न झुकिया आहियूं न ई झुकंदासीं। ऐं हा, असां उन्हनि जे पुॼण जे लाइक़ आहियूं। हाणे अचो त हलूं। मल्हार पुट, सालार ख़ान रोशन ख़ान असांजी ॻिची में पइजी विया आहिनि। बाबा साईं, रोशन ख़ान जी मुंडी वठण लाइ असांखे नंगर ख़ान जी मयार लाहिणी पवंदी। बाक़ी रहियो सालार ख़ान, उन जो सीनो असां बारूद सां भरे छॾींदासीं। वैसे सालार ख़ान जो कंध असां बि वढे सघूं था, बाक़ी रोशन ख़ान तव्हांजो रिश्तेदार आहे, उनखे ॻाल्हियुनि में सम्झायो त सुठो आहे। जीवण, रोशन ख़ान असां खां रुठल आहे, दिल जान जे रिश्ते तां, सो भला ॻाल्हियुनि में कीअं ठहंदो? बाबा, जेकॾहिं न ठहंदो न त ज़िंदगी वञाईंदो पंहिंजी। तव्हां रुगो हिकु दफ़ो नंगर ख़ान सां मिली मामले खां वाक़ुफ़ कयोसि, पोइ हिन रोशन ख़ान जो बिलो असां करे वठंदासीं। रईस मल्हार ख़ान, बाबा नबू चए पियो त वॾा ज़ालिम हुया, सफ़ा मूंखे मरण जहिड़ा धक आया, पर बाबा हुन बि नीमक मल्हाइण में का कसर कान छॾी। हिकु हिकु धक जो उन्हनि खां पलांद वठंदुसि, वात वारियूं गोलियूं ठोकींदोसां। अदा रजब, ॻाल्हि जो जे ॻाटो धड़ पियो धिका खाए, मां वरी बि तव्हां खणी आई आहियां तोड़े। तुंहिंजो छोकिरो अञा नथो सुधरे, न त पोइ मुंहिंजो नालो बि कोड़ी अथई कोड़ी। माई, आहे त तुम्ही मथे जो सूर, सोढो हिते आहे ई कोन, पोइ बि तुंहिंजी दाह। मां बि तो लाइ पुराणी दाह रखियूं ॾिस, खोड़ घर जा चक्कर काटिया, पर घर में लभो ई कोन था। हाणे ॾिठुमि दर खुलियल, त ॻाल्हि जो ॻाटो वठण आई आहियां। मासी कोड़ी, सोडे में तव्हांखे कहिड़ी काण नज़र आई जो तव्हां छोकिरी जो संग न ॾिनो? वॾा लाल था भरनि सोढड़े में, हे सुहिणो अथव ॾाढो। सम्झी छॾियो, कमल मुंहिंजे पुट रमूअ जी कुंवार आहे, मतां इहा वरी ॻाल्हि सोचींदी ज़हन मां ॻाल्हि कढी छॾ त इहा मुंहिंजे पुट जी कुंवार आहे। सोढे में लाल कोन आहिनि त बाक़ी रमू वरी कहिड़ो सोन जो ठहियल आहे जो मासी कमल जी शादी हुन सां थी कराई। खल घर में हुजे न त हाकिम ॿूहर ॿाहिरि न उछलाइबो आहे, छोकिरो बि असांजो त छोकिरी बि असांजी। तव्हांखे छो थो पेट में वल्होटो पएव? रजब, पंहिंजे पुट खे सम्झाए छॾ, इहे जेको सोढड़ो थी न, इन जा ईअं वण वॼाए छॾींदीसां, कोड़ी वठंदी आहे ॻाल्हि जो ॻाटो, धड़ पियो धिका खाए। वॾी माई ॾिंगी आहे, सॼो ॾींहुं रुगो खीर खाइणा हुजनि परावा हिनखे। रोशन ख़ान एतिरो ज़मीर विञाईंदो, छो मूं कॾहिं सोचियो ई कोन हो शहज़ादी। अॼु खां पहिरियां त मां हुनखे पंहिंजो पंहिंजो भाउ भाईंदो हुयुसि, पर हाणे ख़बर पई त जेको माण्हू इज़त जे दुश्मन खे पंहिंजो दोस्त करे सघे थो, हू माण्हू मिरूअ जो मांस बि खाई वेंदो। منهنجي توبه، منهنجي زاري، منهنجي توبه. بابا ري، يار ري. هلو، وڻ ۾ ٿا ٻڌئونس، وٺي هلوس. ۽ پري پري تائين ڪير به نظر ڪونه ٿو اچي. مون کي لڳي ٿو ته ملهار پنهنجا رستا مٽائي ٿو وڃي. ته پوء هتي بيهي ڇا ڪنداسين سوڍا؟ مان چوان ٿو ته ملهار جي اوطاق تي هلي ڪم تمام ڪجي. مان ان گلاب گوهر ۽ قاسم جي منڍي ڀڃي وجهندس. روشن خان ڏاڍو ماريو اٿن مون کي سڀني گڏجي. ڪمدار ڪنڊو روشن خان سان رلجي اسان جي لاء ڪنڊو ٿي ويو آهي پر پهريان اهڙو ڪونه هو. بابا پهريان اهڙو ڪونه هيو جو مار به ڪونه ملندي هيس. پڦي تون شادين ۾ سهرا. توهان رات جو ننڊ ڪندا آهيو ۽ مان سڄي رات جاڳندو آهيان. توهان جانو وارن سان وڙهي آيا آهيو ۽ هو به توهان سان جهيڙو ڪرڻ ضرور ايندا. اڳ ۾ به بابا کي ماري ويا هئا ۽ هاڻي ايندا ته انهن کي مان ماريندس. منهنجا ڀاء مکڻ، تون ننڍڙو آهين، تون رات جو ننڊ ڪندو ڪر. اسان جون اکيون کليل هونديون آهن. دشمن ايندا ته زنده واپس ڪونه ويندا. ڇو ته غازي باهه جو گولو آهي، باهه جو گولو. مکڻ ڀاء، پهريان اسان جي غفلت ۾ جانو وارا خونريزي ڪري ويا ها، پر هاڻي اسان هوش ۾ آهيون. جيڪڏهن هاڻي ايندا نه ته آنڊرا ڪڍي ڇڏينداسون. تون فڪر نه ڪر منهنجا ڀاء. ادا غازي، الله ڪري، الله ڪري ته اسان جي مٿان اهو جهيڙي وارو جهڙ لهي. قهر پئي ڪوڙي انائن کي، جنهن اسان جو ويڙهو ئي ويران ڪري ڇڏيو. اجايو ايترا ماڻهو مري ويا، اڃا به جهيڙو. سسئي، جهيڙو جانورن سان آخري هڏڪيء تاڻي هلندو. اڃا ته جانو ۽ وريل وارا جيئرا آهن ۽ اسان به زنده آهيون. هاڻي ئي ته جهيڙو پنهنجي جوانيء تي آيو آ. ساران چوندي سچ، پوء ڪنهن کي مچ لڳي ته ڀلي لڳي. پٽ، ٻنهي ڌرين جي جهيڙي ۾ تباهي ته ٿي وئي آهي، پر جيڪڏهن وقت وريل جو ڪنڌ ڀڃي ها ته جهيڙي جي شروعات نه ڪري ها، نه وري اڄ اسان درپدر هجون ها. چاچي، هاڻي اسان يا جانو وارا، ٻنهين مان هڪ جي ته سوڀ ٿيڻي آهي نه، ۽ جيڪو جيئندو سو وقت جو حاڪم ٿيندو. لاشن تي ڪهڙي حاڪميت هلندي، بس الله ڪري رهيل زندگيون موت جي ور نه چڙهن. ادا چاچو جيل ۾ آهي، جيسين تائين ٻاهر اچي، ادا ڪمدل توهان ڀلي رات جو ننڊ ڪيو، رڳو تون پنهنجي بندوق مون کي ڏئي ڇڏيندو ڪر ته جيئن رات جو دشمن اچن ۽ مان انهن کي ماري سگهان. منهنجا راڻا ڀاء، تون به باهه ٿو اوڳاڇين، تنهنجي عمر آهي جهيڙا ڪرڻ جي. ڇو نه، مکڻو مڙس ماڻهو آهي. مان مري ويس نه، منهنجا پلا ته ڪندو مکڻ. ابا خير گهر، اهڙيون اڀاڳيون ڳالهيون ته نه ڪر، الله سائين توهان ڏي خير ڪندو. يار، ڪمدار ڪنڊو گند وڏو ڪرائيندو. ڪمدار ڪنڊو ٽڪي جو ڪمدار آهي، ان جي ڪهڙي حيثيت آهي قاسم جو هو گند ڪرائيندو. هرون ڀرون پريشان ٿيو آهين. گلاب، پر هڪ ڳالهه.